برنامه آهنگ ایرو لگوری دما کردستانه ساعت ده 7:45 ده هندکارن در رادیو دنگی گل ده گودار بکن. رادیو دنگی گل دنگی توی هاواتیا. جنابندن و چند رادیو دنگی گلدن باش گودارن هجا ایروی که حزیران 2024 شمیل بروکسلی ساعت 15 نامده شازه گودارن هجا منوچه نواروژه پیشکش بکن دم آزادی ری برابویه. ملکه جکی گوت زبه هرکس لدیجی ایدیشین دولت آترک لدیجی هرمین باکور اشتات سوری هلوستی نشان بده. کنسیر براکو ماجواکین کردستان که جکی درباره ایدیشین دولت آترک این لهمبری باکور اشتات سوری داخوینی دا. که جکی ایدیش دولت آترک بتون دی شرمزار کی روها گود. دولت آترک گلو هزین پاراسنه دی که هده بالافرین بیمرو و بچک لمال و سید کومن تندرستی دا 4 شروان قصد شهید بون جگلجی دانزه کس بریندار بون لازم herkes van erişan şermezar bike û li dijî êrişan jî helwestî nîşan bide. Wê li Bakur Ştatê Sûriyê hilbijartên xwe cî bênekirin ev êrî jî di vê demê de pêk hat. Ev demeke şefê faşîst Erdogan û hev berdevkên desthilatdarî dibêjin ew ê nehêlin hilbijartin bêkirin û wê asteng bikin. Piştî van gotinan ev komku jî pêk hat. Erdogan û desthilata AKP naxwazin li Sûrî civakî birînên xwe bipêçe jiyanê ji nû ve bafirîne سیستمکی دموکراتیک به دست بخواه. AKP MHP تقاض دجمنه کردانه جشر خواهی دی که اجبول رشلات ناوین شر کورتر و بر بلافتر جیبه به دخابته. کنسر براکه جکه دازانی کو اردوغان و دستلات AKP هر دره لروشلات روجاوا باشور و باکور دجمنه گله کرده و هاگود. دبی هزین کردستانیان ولات پاریس لدیجی به زینیت و سیاست آخرکر به هفرته بگیرن. هفکاری و خیانت تشیر بکن برخوادن و تکوشنه اساس بگیرن. دسری ده گلن باکور روشلات سوری دبی همو گلن سوری به پرسپکتیف جانه کی وکف هف بار لدیجی ایلیشن داگیر کری و قرکرنه ین دولت ترک و دستلات AKP MHP به هفرته بگیرن. گلن جهان بندست و هزین دموکراسی جی دوی هنزیرت بشکری بدن شورش روجاوا ام بانک لهر کسی دیکن لسر به بنگه لدیجی ایلیشان به هستیار بن و برپرسیاری و راسته بگر. ولی صالح مسلم جو دولت آترک به ایشان دخوازه هل بجارتنه سابوته بکه. هفسرو که پید صالح مسلم درباره ایشان دولت آترک آداگر کرد آن فر آخوی. صالح مسلم هل بجارتنه شردری نوکو و یانزی حضران بین لدار قسم ببیر خس واقعود. لطابی باکو برشلات سوری جاره پیشی هل بجارتنه که ببیرنگی و ورکرن. هل بجارتن و باوی که دموکراتیک و زلال پیک به. هجبر و چنده هن عالی تحمل ناکن و عاجزن. ما فتو کسی نینه کو تکلداری هل بجارتن تشتکی ببیشه. صالح مسلم اشارت به داخوینه بردف که وزارت کاری در و آمریکای جکر و اخافتنا خواه دومان. داخوینه دتیلسی شانکری کو لگوری بریار نتوین یکوی یا 2254 در فتح ببیرنگی آوان نبویه. لالیدن دولت آترکشی بروجان دبیجه کو آمریکا لپیشت هل بجارتنانه امجاره کدن دبیجن. اف هل بجارتن نب پشتوانی و شرورمندی هنگ کسان لگوری پیوستین حریم پیکتن. هفسرو که پیده باک شانسر ایریشن دولت آترک این پشتی داخوینه آمریکا جو واقعد. دولت آترک جدست پیکه و لدیجی وان هل بجارتنایا. دمال هرم پنگا و کی تکلاری دموکراسی تیابتن دولت آترک لدیجی و دردکه و نه ایرو اف ایریش بسالانه هنه. صالح مسلم ایریشن دولت آترک و که سابوتا کرنه هل بجارتن و چافتر ساندنا گلنر خان و پیامده. دولت آترک آکو وکیلیارن خوار و جان سوجه شردکه جبوکو هل بجارتن نه کرن و هر تشتی بکه. لبلره و بریا خواصر دموکراتیکا با کرشلات سوریجی تقاض وان هل بجارتنان ندار بخه و گله مجی بچه سرسندوقان و به اراده خو نونرن خو هل بجره ام لبرتو یلیشان سری ناتوینن و ام پرگالا خویا نتوی دموکراتیک بپاریزن.
بله مراد کاریلان جگود دوی ایران بریاره خواه دبن چابان را درباز بکه دولت ایران جزه داروکرنه لگریل هپگی حتم özdemir بناسناف ریگش بری اندام کمیتیا ربرا پکیکی مراد کاریلان درباره مجاری ده جان فر آخوی او و آگاهی دا ببورین آخوی او آگاهی دا کاریلان دازنی کوه که هپگی تو خباتی که وان لرشلات کردستان نینه ده سال 2019 ده دموکو یکینه که وان جقاده درواز بو دیکه و کمینا هزین ایرانه ده و کمینه ده مجاهد چام بناسناف مظلوم وان شهید به حاتم özdemirci برینداری دیل تگیرتن مراد کاریلان وها دوام دیگه لور چالاکی یا جی پیکانی نکی یکینه لدیجی دولت ایران نینه دما کو جقاده درواز بن جی دروی ایراده راستی هفتین و شرجی و ساچه ده هوالی مرگش ایکو ببرینداری تگیرتر دیل تگیرتن جی هواله کی جوانه تو وظیفه یان جرولاوی جبور و برنه یکینه نینه اندام کمیته و بر اپکی که بریاره داروکر نجی بوان گوتنان شروع بده که جبر به کل دیجی دولت ایران بکه و نو هولدان آنجی هلوسته کی بو تو بیاره کی دیل تگیرتن جوی آلی و تو سوجوی حوال جوان نینه دی سردمه که کو ایران به ایش و ایریشن جور به جور روبوره رایدرین ایران دوی و بریاره نروا جنو و دبه چاوار در باز بکن مراد کاریلان هری داویج بانک لرا گشته دموکراتیک کرداکو بکه و دوره خودی لره گشت درکه و یکی جوه که ارکی که ولات پاریزیه دست نشان کرد من هزین ایرانی لرشت کردستان جنگ بنچاف کرد چالک بهانه سیاسی و ولاتیان جالی دولت ایرانی و دوام دکه دروژن داوید جیگلکز جالی هزین ایرانی و لرشت کردستان هادم بنچاف کرد حیان نهاج عقوبت و نایزانین لگوری نوچه تورا مافی مروان کردستان پنجشنبه در بازبوی هزین ایرانی لگوندی ینگی جیا سرب بوکانه آبت سرمالکی و جناب ناوی حتاو اکرمی کرم چابان هذا زانین حتاو اکرمی چند سال لباشو کردستان نشتجی بویا یجبو تبلی دعوت کره خوابه و چویر رشلات کردستانه بله محمد امین ارسوی اف 3 سال بون گرتی بو جی گرتیگه درکت کدارن هجا محمد امین ارسوی د سال 1994 دلی ایدره هاته گرتن دولت اتر جزه حتی لیبری هری داویج جی گرتیگه تکیر ده تیپا فدرکت توی معلومات گلکه سویل بر گرتیگه پیشواز کردن محمد امین ارسوی ل پیشا گرتیگه اخافتنه کی کورت کر و هاگود حیا همو گرتین سیاسی نه بردان امن آزادن در وجی وک قوتیه کی گرتیه جبو آزادی ور هیس کرن دوی همو هوالین ما ورم بردان ام تاني دكارن آزادی بویا وی هیز بکن نگل من دویا بو چند هوالین مجی بهاتنا بردان یک جوانجی احمد کان اصلان بو و به حنجت بردان آویجی 3 ماهان پاش خستن دوی ام مال بعد گله کرد و هوالین لهندور بپرسن بفکرن محمد ارسوی پاشیجی توی مالبات خواه برای خدا ایدره بله گودرین هجال موشه به پیشنگی تیجا چالاکیا خواندن پرتوکان پیک هات چالاکیا پرتو خواندن د چارچوبه کمپانیا جره برا پر آزادی جپرسا کورتره چرسری سیاسی پیکته پارلمانتر دم پارتی آموشه سمیه بوس رخصنین دبپ دم پارتی تو هایدر مبیادر هفشردر نافچان و گلکه استبل بون پشتی دقیقی که رزگرتر پارلمانتر دم پارتی سمیه بوس آخافتنه که کرد کرد سمیه بوس آنی زمان کو د چارچوبه کمپانی ده لگلک دبرین کردستان چالاکی پیکتن او بمشا گملکی دست پیکرن و بوی که پنگا و جبو دنگداین آزادی و جبو شکاندن تجدید دومه گرتی چی 4 نیسان و چالاکی خواه گوهراندن آستک جدا و درناک اون هبلیتنان هر وادایی که ناشته جد چالاکی نوبت عدالتی دبون نهاج البر دری گرتیگاه جبو آزادی و شکاندن تجدید چالاکی خود دومینن لهر دوری جهانی روشن بیر هنرمند کسین لهبری بمپیکین مافانن جبو آزادیا لیزدال عبدالله جلان و چارسریه پرسا کرد به چالاکین جور به جور دنگ خواه دردخن یک جوانجی چالاکیه خواندنه بیشتره پرتروکا ریبرا پوالسر جن مالبات و حدس کرنه حتی خواندن بدرشمه بجی برخوادن زندان و شنجیان آزادی چالاکیه پرتروک خواندنه جی بداوی پا
بلدن پارتی گوت دوی گرتگین تیپای سه او اولکاریا بلند ورن گرتن هفبردفکن کمیسیون حقوق و معافی مروان آدم پارتی سیفدا چلیک öz Bingöl o Öztürk Türkdoğan derbar zexten li girtigan daxwenidan o gutin li guri daneyên Wezaret Adaletê li Tirkiye ji di duê gulana 2024 ve 329 û 151 girtî hene. 329,151 girtî hene. Li Tirkiye jî 22 ji evlekariya bilind û 14 ji tîpa ye hev jî yen tîpa se bigiştî 43 girtîge hene ku wekî çalên mirinê têne belavkirin ev şêwazê girtîgehê jî zirarekê pir mezin didin girtiyan. Di daxuyaniya berdevkan jî wiha dewam dike. Li girtîgehên tîpa se û ye demên dawî hatina yên hem koviyan demên dawî hatina avakirin izolasyona civakî tecrid û bipêkirine mafan gelekî lê zêde ye. Girtî di hucreyên yekesî an ku sêkesî de têne girtin. Cihên hewa standinê lê nîne ji bo girtî hev nebînin di saetên cudayê rojê de saet û nîvan derdixinin hewayê. Cemîl Kurt û Alîşan Gül en li girtîga Erzurum Domlu hejmarek têne girtin jiyanzê aderê ve de gireva birçîbûnê de dixwazin girtîgehên ku wekî çalên mirinê têne bilavkirin werin girtin. Girtî sevkî girtîgehên nêzî malbatê xwe bibin. Gireva birçîbûnê Nurettin Kaya ji bo hewalên xwe lê girtîgeha Bolu tîpa te da bo destpêkirin kete roja 23 daxwazê wî ya sevkê hate qebûlkirin. Nurettin Kaya ji xwe kêm kiriye bûye 40 kîlo nikare nefesê bisine û di devê wî de jî birînên mezin çêbûne. Dest û piyên wî warimîne laşê wî gelek değişe. Tevî van çalakiyan jî dewleta Tirk tu gav navetine. Jiyana girtiyan dixwazin li girtîgehê nêzî malbatê xwe bimînin dikeve metirsiyê. Rêveberiya girtîgehê jî keyfî nêz dibe. Hevberdevkê Komisyona Hukuk û Mafê Mirovan a Partiya Demê xwestin daxwazên Cemîl Kurt û Alîşan Gül demê dest pêk be. Ji bo girtîgehên nêzî malbatên wan sêke wan çêbibe girtîgehên evlekariya bilind tîpên ye û sê jî werin girtin. Belê dayîkê Şemê li Stenbolê ji bo Mustafa Fahri Ramazan Ekrem û Ali Bulut hatin cemev. Dayîk û mirovên Şemiyê di heftê 2001 de li qada Galatasaraya Stenbolê hatin cemev. Vê carê jî ji bo Mustafa Fahri Ramazan Ekrem û Ali Bulut dengê xwe bilind kirin. Ferdê malbata Bulut di sala 1994 de li navçî Ametlîcê hatin winda kirin. Polîsên dewleta Tirk dû li qadê girt. Mirov û dayîkên Şemiyê jî dibin durpêça polîsan de li aqubeta windayan pirsîn. Xwişka Hasan Ocak ê dibin çavan de bi işkencî hate qetil kirin. Masîdê Ocak qala çîroka malbata Bulut kir û xwest ku kujer werin darisandin. Piştî daxuyanê jî dayîkên Şemiyê qirnefîl danîn qada Galatasarayê. Netenê li Stenbolê li Batman Gever û Amedê jî çalakî pêk hat li aqubeta windayan hate pirsîn. Li Amedê malbata windayan û şaxa Komaleya Mafê Mirovan êha de di hefteya 799 de li Parka Koşiyolû bi dirûjma bila winda bê dîtin fail bêne darizandin hatin cemev. Ve heftê li aqubeta Giyasettin Oduncu pirsîn ku gulana 1995 li Amedê hate winda kirin. Endamê Komisyona Windayan a êha de Amedê Fırat Akdeniz serpêhatiya Giyasettin xwend û wiha got. Giyasettin zewicî bû, bavê sê zarokan bû. Ji gundê Şimşima ya girêdayê Hezûrê Amedê bû. Di sala 1986 de leşker ji bo bibin cerdevan timî davêjin ser gundê wan. Bavê wî dema diçe gundê Sine yê Licê jalê cerdevanan dibe tê kuştin. Di sala 1992 de Giyasettin Oduncu ji ber zilma dewletê li gel malbata xwe li Sûrê bicih dibe. Di rojên dawiyên gulana 1995 de jî ji hevjîna xwe re dibêje ez ê bi hevalên xwe re biçim gula hezara xarpetê. Malbat ji wê rojê ve agahiyê jê nagirin. Malbata windayan li navçe Culemêr Geverê jî hatin cemev. Di heftê 125 de li aqubeta karsazê Kurd Savaş Buldan Adnan Yıldırım û Hacî Karay ên ku di sisê Hezirana 1994 de hatin winda kirin pirsîn. Piştî cenazeyê wan li Bol tên avêtin jî bawekî işkencekirî têne dîtin. Di çalakiyê de Neviye Hacî Karay Kerim Öztunç daxuyanê çapameniya xwend û wiha got. Em weke mirovên Şemiyê em ê rastiyên windakirinên dibin çavan de ji ger re bibêjin. Em bank li hemû saziyên peywendîdar dikin.
لبر وی سوجداریا گران بیدنگ نمینن حقوق بپینکن لباتمان جی مالبات ونده ده هفته 650 ده لپیش بیرداریا مافی مروان آن لسر جاده گلستان هاتن جمع نونر و ریوبرین دم پارتیه DBP تجا eğitim sen dayıki naştı gelekez beştar bun. Ve hafte laqubeta İsmail Ağaya ku salin noti de rojname özgür ülke belav dikir de hatın persin. Deser nave girsere ve bera şaha ihada elehe angu batmane Melek Atalay da hoyne fan. Ağaya ye kudu bistune gulana hasan nasat notu şaranda ve elehe ji aliye jite me ve hak revandın ve persin devir. Ku bisali bu ve mavaka hora de elehe dijiya. Ağaya drojnameya özgür ülke ya bu ümpekirini mavim rovan en giran en bisali noti de pek dahatın jiraya işki ve melazike. Ve hemen demede وكي كارسيلي مشاكل جيد بخبتي آيا ايواني دستوني گلانا هزار ناسد و نوتو چارا جبو دیتنا قسمه که خواه جماله درکه لیدنه چو مالا قسمه خواه و نجی وگریا مالا خواه آما کو هواني وی سرید مدوریت پولیسان ایناون دیدان داخل کلین کو کسی اسماعیل روان کنه دین اشکره کرن و evleriya وی دین کاراکسن بله باجر هرزلی بلچیکا ناو کلانکی کرین کردستان جبو ناولی کرین مراسم پیکا سروک پیمانگه کردیا لبلچیکا درویش فرحون و نره رببری خسری دموکراتیک اوروپای عبدالرحیم عمر آمده بون جالی شردری هرزله وان تید بون و حاتم پیشوازی کرن عبدالکریم عمر جبر ناو کردستان لکولانه کرین کیف خواشی اخوانی زمان بالکشان سر ترجیتا لسر برا پو ظلمال کردستان و دیلگرتنا سیاست مدرن لکردستان هر و بالکشان سر البجارتنا شردری کو 11 حزران باکو رشتات سوری پیک به پیشتیا خفتن بیشتران برای خودان کلان کونا و کردستان لحاظه کرن شردرون نونه و برای خواسته پرده جسر تابلویا ناو کلان را کرن. بله آنل بورا اینان بو بالیوز دولت اترک لعراق دولت اترک بالیوز خوی لعراقی گوهرد شف فاشیست اردوغان لشون علی رضا گونی آنل بورا اینان وکی بالیوز نوی عراقی ترکیه دیار کرد آنل بورا اینان بره وکی آلیکار رو بره گشتی پیوندین عراقی وزارت کاری در به ترکیه کار کرد. بله لکور هندستان جبر گرمازده چل کسمرن گرمازده لهندستان بو سدما مرن امروان وزارت مترولوژیا لهندستان گوت ترمومتر لیالت هریانا 48.2 لبهاری جی 48 بل نشاندا لیالت اوتر پرادشی 17 لیالت بهاری 14 لودیشای 5 لیالت جهارکان دیجی جبر گرمازده چل کسمرن ج افده کسین کل اوتر پرادشی مرن 15 لبهاری جی 14 کسان 10 وظیفه دارن هل بجارتنه رای ایالتا جهر کانجراگان کل هرم 1326 کس بگلین فلجا گرمه سریل نخوشخانه دانه حتی دیار کن که پیلا گرمه و حتی داوی هفته دوام بکه حتی راگان دل ایالتا بحر ده 8 حزران نجی دبستان و ناوند پرورده گرتی بمینن. بله نوچامه داویجی 400 کارکر مالباتین خواه خوارنکی جحری بون بویر سه گلانه لنافچه رحا سرکانی قومی شیرناهی خوارنگا تیگمه بو سدم کو زیدی 400 کارکر و مالباتین وان جحری ببن و او هشتی جوان جی لنخواشخانه نه 400 کس لخوارنگا تیگمه خوارنه دخون پاشجی شیرناهی دخون 200 شیرناهی ین کو خوارنه ده همان دمیده جبو مالبات وان جی بخوار دبن ماله هم 200 کسین لخوارنگی و هم جی مالبات وان جی بر شیرناهی جحری بون زیده 400 کس چون نخواشخانه هشتی جل جوان کسان لنخواشخانه تنه در مانکر در باره بویر دجل پرسنه دست بکر. بله ماتن داوی بلتن اخواب بخاطر بدن باش.